السلام علیکم۔ یونین کونسل براٹلہ نے سارے دوستاں کی ایک دفعہ پھر سلام۔ اس لے میں جناب پیر ڈھیری آلے موڑ چ ہاں جی، ماشاءاللہ بڑا ہی زبردست ویو ہے جی روڈ نا۔ اساں جڑا نا، تساں کی میں تھوڑا روڈ نا جڑا نا تساں نی نظارہ کرائی چھوڑاں۔ باقی اساں نے جوان لگے ہوئے ہن جی، جڑی مٹی سائیڈاں بانے پے وے۔ انہاں نا وی شکریہ جی۔ چلو، اے وی کم کاج کرنے ہن۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اور ٹھیک؟ الحمدللہ۔ اے جناب، اساں جڑا نا سائیڈ جڑی اس نے نا تساں کی اگے وی دسیا سی کہ اے جڑے سڑکے آلی گینگ ہے اساں نی، ماشاءاللہ جی، اے کم کرنے پے وے۔ سائیڈ پر جڑا نا وٹے وی لانے اور جڑا نا مٹی نا بھرائی وی کرنے پے وے۔ انہاں نا وی شکریہ ادا کرنے آں جی، اسپیشلی میٹ صاحب، او وی بڑی جڑا نا کوشش کرنے، بندے حاضر کرنے نہیں، لیکن تھوڑی بہتی جڑا نا او ہے آ اساں کی انہاں تک شکایت وی۔ اے بندے تاں اچھنے ہن، تقریباً دو ترے بندے پکے اچھنے ہن، لیکن باقی جڑے نا او نہیں آئی رہے، پتہ نہیں کیا وجہ آ۔ بار بار میٹ صاحب کی آخنے آں، لیکن لگنا کہ ہن ایکسین صاحب کی جڑا نا او آخنا پیسی، اے بھائی ہور وی اچھنے جی، اے راجہ آصف صاحب جی پلاٹ آلے، اے وی روڈ پر ہونے ہن، او نکا وی ہے۔ اے تکو اساں جڑا نا اے بڑا کم کری رہے جی، خاص کری آصف صاحب، تذکر صاحب تے اک مرزا صاحب ہن۔ اے اساں بٹے نال لائی تے پھر بھرائی کرنے آں پے وے۔ اے انہاں نی نگرانی چ ہونا جی۔ ہاں، باقی جتنے وی اساں نے دوست احباب ہن جی، انہاں کی ایک دفعہ پھر گزارش کرنے آں جی کہ اساں کی جڑا نا ڈونیشن نی سخت ضرورت ہے، کیونکہ جڑا نا ہن اساں نا جڑا نا او بجٹ تھوڑا نیچے آئی گیا آ۔ امید ہے اساں کی کہ تساں اساں نا تعاون وی کرسو، اور اساں نی جڑی روڈ ہے آ، اے مکمل ہے تے پھر یہ ہے، ویسے وی ساریاں نی مہربانی ہے جنہاں اتنا تعاون کیتا آ، اساں نا اتنے پیسے بھیجے نے، اساں نی ماشاءاللہ پونا کلومیٹر روڈ اساں جڑا نا او اساں تیار کیتی ہے اپنی مدد آپ جی۔ باقی جڑی رہنی ہے او وی انشاءاللہ امید ہے اساں کی کہ اساں کرساں۔ باقی میٹ صاحب وی کونی اتھے، اے ترے بندے لگے ہوئے نے۔ تے میٹ صاحب وی اچھنے ہن، فون پر انہاں نال گل ہوئی ہے۔ او کینی کوئی پرابلم سی انہاں کی، کوئی فیملی پرابلم سی، اس وجہ تھی۔ باقی جڑا نا اے سائیڈاں جس طرح اے تیار ہونیاں پئیاں وا، اے اس طرح جڑا نا تقریباً پچھے اساں کری آئے آں، کچھ رہی گئیاں ہن، باقی اے لگے ہوئے ہن۔ انشاءاللہ نوجواناں کی ایک دفعہ پھر جڑا نا او ہلا شیری نی ضرورت ہے جی، تساں اچھو، بلکہ میں خود کوشش کرساں، سہنسے تھی، پڑکاس، باغاں تھی، براٹلے نوجوان اچھن دو دن، اساں جڑا نا اے ٹرالیاں بھری مٹی نیاں تے سائیڈاں جڑیاں نا اے وی نال کلیئر کراں۔ انشاءاللہ اے دو دن تھوڑے بزی آں، اے اس وجہ تھی جڑا نا اساں اے اعلان کرنے آں دو دن پہلے کہ جتنے نوجوان ہن اساں تعاون کرو۔ بدھ یا جمعرات کی اساں انشاءاللہ کال دیساں۔ جتنے وی دوست ہن، نوجوان خاص کری، انہاں کی اساں بلاساں اتھے۔ تے اس طرح نی جڑا نا، کیونکہ اے چار پنج بندے کم کرنے ہن، اے تاں ہمیشہ کہ 6 مہینے لگسن اساں کی جڑا نا مکمل جڑی اساں روڈ کیتی ہے۔ لیکن اگر نوجوان اچھن، اساں ملی تے جڑا نا اے مٹی آلیاں ٹرالیاں بھری تے سائیڈاں جڑیاں نے اس نیاں، اے جس طرح اے بٹے لائی رہے ہاں، بٹے لائی تے مڑی اس پر مٹی بانے آں جڑا نا۔ اے اساں نی روڈ ہن ماشاءاللہ جڑا نا 13 فٹ تے چوڑی ہے، لیکن 1، 1 فٹ اساں ہور کرنے آں پے وے، 15، 16 فٹ تک جائی رہی ہے۔ ماشاءاللہ جڑا نا اے مکمل ہوسی تے پھر جڑا تساں کی جڑا نا اس کی دساں کہ اساں کتنی ہے، لیکن کسا جگہ پر 16 فٹ وی ہے کنکریٹ، کسا پر 14 ہے۔ جڑے موڑ ہن، جس طرح اے موڑ ہے، اس پر اساں جڑا نا 16 فٹ رکھی ہے چوڑائی۔ باقی اساں نا کم جڑا نا کل ہوسی انشاءاللہ، تے تساں دوستاں بھائیاں کی اپڈیٹ کرساں۔ میں ہے اے سڑک آلے نوجوان لگے ہوئے سن، چلو انہاں نے تساں کی جڑا نا دساں کہ کیا کری رہے ہن۔ بڑا اے پچھے جڑا نا تقریباً 200، 250 فٹ جڑا نا او کری آئے ہن۔ اسے تے بٹے رکھی تے اس تو بعد جڑا نا مٹی بانے نے اس پر۔ تے باقی ساریاں دوستاں نا شکریہ ایک دفعہ پھر جی، جڑے ڈونیشن دینے ہن یا جڑے گروپ وچ حاضری دینے ہن جی۔ ویڈیو کلپ کافی لمبا ہوئی گیا آ۔ اج اساں نے شادی وی ہے جی، ماسٹر نثار صاحب، انہاں نے صاحبزادے نی شادی ہے، اساں برات نال جاساں۔ اس واسطے میں ہے تساں کی جڑا نا صبح صبح تھوڑے وزٹ کرائی چھوڑاں روڈ نا۔ باقی انشاءاللہ شامی جڑا نا او تفصیلاً جڑا نا آڈیو کلپ بھیجساں، اور جڑے دوست ہن او وی جڑا نا ٹائم دین جی، گروپ وچ جڑے اگر حاضر ہن او وی حاضری دین جی، جڑے روزانہ اچھنے انہاں نی شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یونین کونسل براٹلہ نے تمام ممبران کی السلام علیکم۔ ماجد خان بولی رہیا جی، سہنسہ براٹلہ تھی، اس لے میں کینی کراس پر ہاں جی۔ اے جڑی اساں روڈ پرسوں تیار کیتی سی، اس نی کل ویڈیو نہ اپلوڈ کری سکے۔ باقی اے روڈ ہے جناب اساں نی، ماشاءاللہ بڑی اچھی روڈ تیار ہوئی ہے جی۔ تقریباً اے 550 فٹ ہے، 530 فٹ ہے اے جڑا سٹیپ جڑا نا۔ باقی جتنے وی دوست احباب ڈونیشن دئی رہے جی، انہاں نا شکریہ ادا کرنے آں۔ اور جڑے پچھے رہی گئے، انہاں کی وی گزارش کرنے آں جی کہ تساں ڈونیشن دیسو تے روڈ مکمل ہوسی۔ جس طرح راتی دسیا گیا آ کہ اساں بی پلان نی طرف جائی رہے آں۔ اج مٹیریل نی وجہ تھی جڑا نا او کم اساں نا فر بند ہے۔ کل انشاءاللہ اساں نا کم سٹارٹ ہوئی جاسی۔ باقی اساں سہنسے بازار تھی جڑا نا او جڑے ٹوٹے چھوڑی آئے ساں، او اساں بانے مڑی تے۔ امید ہے تساں سارے دوست بھائی اساں نا تعاون کرسو جس طرح اگے وی کیتا نے۔ باقی جتنے وی دوست گروپ وچ حاضری دینے جی، انہاں نا شکریہ ادا کرنے آں۔ جڑے وائس کلپ چھوڑنے ہن یا ریٹن میسج چھوڑنے ہن، انہاں نا وی شکریہ جی۔ باقی سارے جتنے وی ممبر ہن جی، اساں واسطے قابل احترام ہن جی۔ انہاں نی رائے وی قابل احترام ہے۔ اللہ پاک انہاں ساریاں کی اسے طرح اس گروپ وچ جوڑی تے رکھے۔ باقی انشاءاللہ کل تساں کی اپڈیٹ کرساں۔ اج تاں اے سی کہ تساں کی جڑا نا جڑی اساں روڈ تیار کیتی ہے، اس نا جڑا نا ویڈیو تساں شیئر کراں۔ اے تقریباً 530 فٹ ہے جی اساں نی۔ اے دوسرا بڑا سٹیپ سی اساں نا، ایک بڑا سٹیپ 750 فٹ سی۔ اے 550 ہے تقریباً۔ اسے طرح کرنے آں، دو بڑے اساں نے جڑا نا سٹیپ سن، ایک 750 والا، ایک 550 والا، باقی کوئی 400 یا کوئی 350 یا اس طرح نے۔ باقی اے روڈ ہے جناب، تساں کی میں اے روڈ دسی ہونا سارے دوستاں بھائیاں کی۔ اج وی ترائی کیتی گئی ہے، صبح اساں نے بابا غفار ہور آئے ہوئے سن۔ بارش وی ہوئی ہے لیکن اس طرح نی کوئی ترائی نہیں ہوئی سکی۔ چلو اساں اتھے ہی آں، انشاءاللہ ترائی کرساں۔ باقی ساریاں دوستاں کی جی ایک دفعہ فر گزارش کرنے آں جی، جتنے وی اس گروپ وچ ممبران جڑے پہلے وی جنہاں تعاون کیتا آ، انہاں کی وی گزارش ہے جی کہ دوبارہ ایک دفعہ سوچو۔ اساں نا پروگرام یہی ہے کہ روڈ کینی کراس تک جڑی ہے نا اساں او مکمل کراں، کوئی ٹوٹا بچے نہ۔ باقی جڑے دو سٹیپ ہن اساں نے اگے، بٹ طارق صاحب نے گھرا کول او اور مرگلہ، او تے اساں انشاءاللہ کم اس پر جاری ہے، او وی اساں کرساں، لیکن اساں نا زیادہ فوکس جڑا نا او کینی کراس تک ہونا چاہیے نا، یا اے اساں مکمل کرنے آں، باقی دو سٹیپ او وی کرساں۔ باقی امید ہے جڑی اساں نی او 500 فٹ ہے، او انشاءاللہ مہینے ڈیڑھ مہینے اندر کم شروع ہوئی جاسی۔ جس طرح راتی وی دسیا گیا تساں کی کہ اس چ تھوڑیاں پرابلماں سن، اس وجہ تھی او روڈ اساں جڑا نا او سکپ کری آں، کیونکہ اگر اساں کنکریٹ کری چھوڑنے آں تو اس طرح جڑا نا او اساں کی کوئی خاص فائدہ نہیں ہون گیا، کیونکہ دو سائیڈاں پر جڑا ڈنگے وی بجنے، باقی نالی نکلنی ہے۔ اس وجہ تھی سارے بندے جتنے وی ہن، انہاں اساں کی جڑے سیاسی ن، جس طرح بھائی مختار ہوراں دسیا، راجہ اظہر اقبال صاحب، انہاں نال ماڑی تفصیلاً گپ ہوئی۔ انہاں دسیا کہ جی کہ روڈ ہر حال اچ ہوسی، چوہدری یاسین صاحب نی نہیں ہے، ساریاں نیاں مکس ن، اساں نیاں جڑیاں 14 کلومیٹر روڈ آئیاں ن، او ساریاں نے ٹینڈر ہونے ن۔ تے اے وی ہوسن، تساں بہتر یہی ہے کہ تساں اس کی جڑا نا فی الحال رہن دیو۔ تے جون تھی پہلے پہلے سونا کم او مکمل وی ہوئی جاسی۔ تے امید تاں اساں کی ایہہ آ، انشاءاللہ اساں جڑا نا او روڈ جڑا نا جڑی گورنمنٹ منظور کیتی آ، او ہوئی جاسی۔ اس تھی اگے اساں شروع کرنے نا پروگرام ہے۔ باقی ہے، ویڈیو کافی لمی ہوئی گئی ہے جی۔ تے انشاءاللہ جڑا نا فر حاضری ہوسی۔ اور